بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ہشک ءُ گرم انت، جبکہ جتائیں دمگاں درجہ حرارت معمول ءَ چہ 4 ءَ بگر 6 ڈگری سینٹی گریڈ گیش بیگ ءِ پیشگوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا سبی، تربت، پنجگور، ڈیرہ بگٹی، کوہلو، بارکھان ءُ نصیر آباد ءَ ہوار باز ضلعاں ہیٹ ویو ءِ وڑیں جاوراں۔ سبی ءَ درجہ حرارت 49 ڈگری سینٹی گریڈ، نوکنڈی ءَ 46، ژوب ءَ 39 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ہشک ءُ گرم انت، جبکہ جتائیں دمگاں درجہ حرارت معمول ءَ چہ 4 ءَ بگر 6 ڈگری سینٹی گریڈ گیش بیگ ءِ پیشگوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا سبی، تربت، پنجگور، ڈیرہ بگٹی، کوہلو، بارکھان ءُ نصیر آباد ءَ ہوار باز ضلعاں ہیٹ ویو ءِ وڑیں جاوراں۔ سبی ءَ درجہ حرارت 49 ڈگری سینٹی گریڈ، نوکنڈی ءَ 46، ژوب ءَ 39 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔